میکوں لڳدے مفت خورے آ ڳئن۔ میں انہیں دا آپے آرڈر گھنساں۔ شودے مفت کڑاہی کھا ویندن۔ وے دھاڑ وے، اڄ بکھ لڳا ودے زور دا۔ اڄ کلو کڑاہی کھاؤسیں، او وی کلھا۔ چلو یار، توں کلو کھاندیں، میکوں وی بکھ زور دی لڳی پئی، میں نا 1.5 کلو ہووے۔ ہے بھوکھڑیا، پلان میݙا کھاؤسیں توں۔ چلو 1.5 کلو منگویندے ہیں۔ او ویٹرا یار، ایݙے آ، بکھ وݙی زور دی لڳی ٻیٹھی ہے، کتھاں مر ڳئیں؟ ساکوں ݙیکھ کے ویٹر ہی بھڄ ڳئن۔ او یار، اے موٹو پتلو سر کھادی کھڑن، کڑاہی کھا ویندن، پیسے نہیں ݙیندے۔ ادھا میں انتظام اڄ کیتی پیاں، پہلی وارے مفت کڑاہی نہ کھوسن۔ توں ٹینشن نہ کر، میں ڄاݨاں میݙا کم ڄاݨے۔ آ ویٹر مرے، کݙے مر ڳیا ہاویں، ساکوں بکھ چھتا کیتی کھڑی ہے۔ ادھا حکم کرو، کیا چیز چاہیدی ہے؟ 1.5 کلو کڑاہی، مسالہ روک کے، نمک ٹھوک کے، فٹافٹ گھدی آ۔ ادھا تھوڑا نمک گھٹ ہووے، میں ٹی بی the مریض ہاں۔ توں فکر نہ کر، میں تیری کیویں ٹی بی تیز کرنا، ݙیکھ تاں سہی۔ موٹو پتلو، اڄ تہاݙے واسطے سپیشل کڑاہی بݨائی کھڑاں۔ اے ہے، ݙیکھ تے سہی، کھلدا ݙیکھ۔ اے جیلے کھوسن پتہ لڳسی کیویں انہاں کوں پیٹ چھٹدے۔ استاد، اے توں سنبھال کے رکھ، جیڑھا بندہ پیسے نہیں ݙیندا، اے اوندے کمے آوسی۔ آئے ہائے، استاد، تہاݙا آرڈر تیار تھی ڳیا۔ اتنا دیر لویندی ہے؟ مفت کھاوݨ آئے ودے کیویں؟ 1.5 کلو دا آرڈر ݙتے سے، میکوں ادھا کلو لڳدا ٻیٹھے۔ جیویں اساں کیڑھا پیسے ݙیوݨے انہیں کوں، پی توں۔ اے تیݙے، ایݙوں نہ ٹپیں نہ تے جنگ تھی ویسی آ۔ ہے چس ہے، مفت دی مݙی کوں چس ہی ٻئی ہے۔ A few moments later. استاد، ݙو مفت خورے آئے ٻیٹھن، سڑیاں سڑیاں روٹیاں لاویں۔ ہائے، لڳدے پیٹ وچ گڑبڑ تھیندا پیا اڄ۔ ہئی، میرے ڈھڈ وچ گڑبڑ پئے ڳئی ہے۔ ہائے، میکوں لڳدے ہݨ جادو دے گولے اپݨا اثر کرݨ شروع کر ݙتا ہوسی۔ میں کھڑا تہاݙے بھال تے۔ ابا خیر ہے، کتھاں بھڄدا ویندیں؟ امریکہ فتح کرݨ ویندا پیا۔ مرے، لیٹرین وچ بندہ کیا کرݨ ویندے؟ ونڄݨ ہٹ۔ ابا لیٹرین وچ ونڄݨ دا 100 روپیہ ہے، ہیوی تے ݙے نہ تھٹاں والی کر۔ یار 20 روپے تاں ہر کوئی گھندا کھڑے، توں 100 روپے گھندا کھڑے، اندروں ایسی لئی کھڑے کیویں؟ ونڄݨ ݙے نہ توں، ونڄݨ ݙے۔ ابا 100 روپے ݙیسیں تے ونڄݨ ݙیساں، نہ تے نہ۔ اندروں پچھوں ولا نکتو ولا ٻیا 100 گھنسیں، ڳالھ ہی سدھی۔ یار مجبوری دا فائدہ چیندا کھڑا، میکوں منی ہارٹ اٹیک آوݨ والا ہے۔ اے گھنی 100۔ صاف تے کری بھا لڳے کوں۔ جلدی کر، ٹائم ڈھیر تھی ڳئے۔ تاں 100 دا 200 گھنسیں ٻیا۔ روز مفت کڑھائیاں کھاوے، اڄ تھاݙے کوئی 100 پیسے وصول کرݨے۔ مفت خورے۔ کتھاں با؟ Bath room. اندر۔ اندروں بندہ ہے پیا۔ 100 روپیہ اندروں ونڄݨ دا ہے۔ اے گھن 100، میکوں ونڄݨ ݙے، ویندے۔ حالی ٻہہ، اندروں بندہ ٻیٹھا پئے۔ اچھا۔ انتظار کر۔ اے ویندے۔ اوئے جلدی کر بھائی۔ میں شلوار پھڑی دی ہے، ویلا برباد کری۔ اوئے کڑی تاں اوکھی بات کی ہے بھائی۔ ہیلو ڈاکٹر صاحب۔ جی، کتھاں؟ پارلیمنٹ وچ ٻیٹھاں۔ بھا لڳی، باتھ روم وچ ٻیٹھاں۔ کیا تھی ڳئے کو؟ خیر ہے؟ کینجھے کینجھے بندے ہن دنیا وچ یار، صبر ہی کائنی۔ میں نہیں کھڑا رہ ڳیا 5 منٹ۔ او چھوڑ بھائی۔ ٻاہروں نکل۔ ابا، 100 روپے ݙیا، ہک دفعہ ٻاہروں نکل آئیں۔ 500 لا۔ ٹھیک ہے، توں ہی کوئی ݙوم بھائی۔ خالی صبر کر، انتظار کر، جے تائیں او نہیں نکلدا پئے، تیرا ٹائم لڳا پئے۔ میکوں تاں انٹرویو ݙیوݨ آیا کھڑا جو لائن وچ لڳا۔ ونڄݨ ݙے میکوں، مہربانی کر۔ اندروں پچھا پئے ہک بندہ۔ ٻہہ تھی، جے تائیں او نہیں نکلدا، توں ٻیٹھا رہ۔ وت، وت، کتھاں ہی؟ ہر روز مفت دا کھاوے نا، میں اڄ لڑ ڳئی۔ میں شالا برباد تھی، میں ککھ نہ رہی۔ شالا بھا لڳی، جلدی تھی نہ میݙے واسطے 11 22 سݙوا۔ میں مردی۔ تیݙے واسطے 11 22 میں آپ سݙوینداں۔ اے، ٻئے ݙینہوار تساں مفت دی کڑھائی کے ݙینا کھاؤ، ہر جا تے تساں ساڑی کھڑے آوے سب۔ کنٹرول ادے، کنٹرول۔ اوئے، نکلدے، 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 نکلدے۔ آہ، ہے وے کڑھائی۔ خدا بھائی۔ لڳی۔ میݙے چھوڑ ونڄݨ دا مسئلہ نہیں، میکوں جڳ دے طعنے کھا ڳئے۔ اے وے ہوٹل والا بر کیتے وے۔ اے، ہݨ میݙی واری ہے۔ پہلے پاݨی کہیں وی سٹیا، سارا بھریا لاتے۔ اٹھی۔ ونڄ پاݨی دا لوٹا سٹ جیڑھا بھر رہی ہوں کو۔ اٹھی۔ اے دھاڑو۔ او شالا بر کیویں ویٹرا، میں نہیں کسے ملے، ہر روز مفت کھا ویندے ہاسے۔ بھا لڳیس۔ آئی۔ آئے، ݙیو حال واش روم دا، بھر رکھے وے مرو۔ میں اپݨے پیسے کڑھائی دے پورے کر گھدن۔ تہاݙے واسطے کݙاں رہݨ دا انتظام کرݨ ویندا پیا۔